अस्सलाम वालेकुम दोस्तों। उम्मीद है कि आप खैर व आफियत से होंगे। तो इस सबक में भी गुज़श्ता सबक की तरह फ़ारसी के कुछ अफ़आल पर हम रोशनी डालेंगे जो बहुत कसीरुल इस्तेमाल है और ज़्यादा इस्तेमाल होता है, और इनको सीखने से आपकी फ़ारसी में इंशाअल्लाह ताला बहुत बेहतरी आएंगी। तो आइए शुरू करते हैं सबक को। हमारा सबसे पहला फ़ेल है जवाब दादन। من به سوال شما جواب می دهم. تمیز کردن. من هر روز اتاق را تمیز می کنم. تماشا کردن. ما فیلم زیبایی را تماشا کردیم. تلفن کردن، जिसको हम टेलीफोन ज़दन भी कह सकते हैं। دیروز به دوستم تلفن کردم، यानी मैंने कल अपने दोस्त को फ़ोन किया। 5. تکه تکه کردن. مادرم گوشت را تکه تکه کرد. 6. تصمیم گرفتن، یعنی فیصله کرنا. مثلا من تصمیم گرفتم فارسی یاد بگیرم. من تصمیم گرفتم فارسی یاد بگیرم. ترک کردن، اردو में भी है ترک कर देना. او کشورش را ترک کرد. ترسیدن. بچه ها از تاریکی می ترسند. بچه ها از تاریکی می ترسند. ترساندن یعنی डराना. صدای بلند مرا ترساند، یعنی तेज आवाज़ ने मुझे डरा दिया. تبدیل کردن. او روپیه را به دلار تبدیل کرد. تبدیل कर देना. تا کردن. لباس ها را تا کردم، یعنی मैंने कपड़े तह किए या फोल्ड किए. 12. پیدا کردن. من کتاب گم شده را پیدا کردم، یعنی तलाश करना. गुमशुदा चीज़ को तलाश करके मतलब उसको फाइंड करना. पैदा کردن. پیچیدن. او شال را دور گردنش پیچید. پوشیدن. من لباس گرم پوشیدم. پوست کندن. سیب زمینی را پوست کندم. پریدن. پرنده روی درخت پرید. پرواز کردن. هواپیما در آسمان پرواز می کند. پرسیدن. من نام شما را پرسیدم. پرداخت کردن. او پول غذا را پرداخت کرد. پختن. مادرم غذا را خوب پخت. तो हमारा आज का दर्स यहाँ अपने अख्ताम को पहुँच गया। अगले सबक तक अल्लाह हाफिज़।